مشڪرن جون ڳجهارتون. نالو هڪڙي جو لوسي اڄ سڄي سنگت لوسي ٿي وئي هڪڙو به ڪونه آيو. ماٺ ڪر ڙي ماٺ ڪر سريلو آئون آهيان يا تون آهين. سريلو ته تون آهين پر ڳالهه سراري ڪانهي. السلام عليڪم. وعليڪم السلام سوارا اچي وئين اسان سمجهيو اڄ ڪير ڪونه ايندو پر سوارو اچي ويو. بلڪل اچي وياسين. ٻيا به ايندا يا خالي آئون آهيان؟ ٻيا به ايندا ايندا تون ماٺ ڪري ويهه ٻيا به اچن ٿا. السلام عليڪم. وعليڪم السلام اي ڪارو سنگت ساڻ اچي ويو. هائو. ويهه ويهه. ويهون ٿا. هل هل تڪڙو هل سنگت پنهنجو آسرو ڪندي ٻڌ ٻڌ بي ها پادر کاڌاسين متان ٻڌائين خوار متان ڪئين ننگا. اي ڪارا ٻيو کارا خوش آهين؟ هائو. السلام عليڪم. وعليڪم السلام. خوش آهيو؟ هائو. اسان جي به ضرورت هئي. ڀلي ڪري واهه واهه. خيال ڪري ڪڏهن مٿان نه وڃي. Hey! What happened? اڙي ادا مٺڙو ويٺو آ. هو. سريلو ويٺو آ. Hey! سوارو ويٺو آ. ڀائو ڪارو ويٺو آ. ڀلا هي سرچو سرچار ڪڏي ويو؟ ويو ڪيڏانهن؟ الائي ڇو دير ڪئين خبر ناهي اچي ٿو يا نٿو اچي. نه گذارت اچي ٿي جو ائين ڊز ڪرائي ڀڄي ويو. خبر ناهي. ٻيو خبر سنگت آکاڻي ڀڳي آهي يا ڪونه؟ آئون زور ڏئي بيهي رهيو مون کان ته ٽٽي ئي ڪونه. آکاڻي الائي مون ڪهڙي مصيبت آ. ڀلا سنگت تون ته ٻڌاء. اسان کي ڪونه خبر. نه اسان کي به خبر ڪونه. يار سريلا تنهنجو ڪم ئي ڪونه يار. يار سريلا تو به ٻوٽو نه ٻاريو يار. سرڪار اچي ويو ڙي. اچو اچو ويهه. مهرباني منهنجي آسري ويٺا منهنجي آسري ويٺا. اسان جو الا ڪهڙا آهيو دير ڪي. اڙي يار ڪم ڪار وارا ماڻهو ورتي ستار ڪٿي ڪٿي پيا آهن ائين هوندو آهي. اسان ته مور آسرو لاهي ڇڏيو. الله مالڪ ڀلياسين هي سنگتي ڄاڻندو آهي. هل ڀل. هل سيار لڳو پيو ڇري ستو ڪو هن کي منهن ڏئي ڀڄي ويو. گڊ گڊ صحيح آ صحيح آ. هڪڙي کان ٻه خاشا خاشا. سو سڀ خير خير. دو دو. ڏي خبر سورا توکي رات گذارت وات سڌي اڄ ٻاهر نڪري ٿي جو. اڄ سڄو ڏينهن مون سوچيو به ڪا ڳالهه سمجهه ۾ ڪونه آئي. لوسي ڏي خبر ان تو ڀڳي ويندي تو گذارت ڀڳي ويندي ائين هوندو. اي ماٺ ڪر ماٺ تون متان ٻڌائين. مون کي ته رات به آئي پئي پر مون ڄاڻي واڻي ڪو نه ٻڌائي. مون چيو ڀلي سنگت پريشان ٿئي. ها پوء هاڻي ڀڃي ٻڌاء نه ڇولا ڀڃي ٻڌاء ائين ڀڃي ٻڌاء. ادا ٻڌايان. ٻڌائيس. اهو آهي حقو حقو. بس ٽڪر ٿي ٽڪر ٿي ويڙي دوستو هار کڻي ٿو هار هن نالو رڳو مائٽن لوسي رکيو پر ماڻهو ڪونه عقل دماغ وارو هاڻي لوسي واه دل خوش ڪري واه لوسي واه هاڻي لوسي واه هي ڏي خبر دل ۾ نه ڪجو انا آئون سچو سچار ڳالهه ڪندو سچي من اهو لوسي نالو تو ته ٺهي ڪونه ٿو مڙس ته ڏس ڪهڙو ڍول اهو لوسي نالو ٿيو ڪيئن تنهنجو اڄ حقيقت ٻڌاء. بس يار ڇا چوان مامي زدو چئي آخريون منهنجو ڀاڻيجو نالو آئون ئي رکندوس. هن ڳالهه کي وري چوين ناراض نه ٿي. ڀلي. هن مامي تواري خبر ڪيئن پئي ته تون آخري آهين ائين ٿيو ڪيئن؟ دل جهڙي ڳالهه آ نه. اڙي يار سرچو تنهنجي من سوچ به غلط سوچ آهي. آخري من سٺو ڙي سٺو. سڀني کان سونهارو آئون هوس. پوء مامي زدو چي هاڻ مامي کان وڃي ٿو پڇا ڪري اچان. مامي کان پڇا ڪئي. مامي وڃي اندر گهڙيو ته مامي به چيو لسي لسي. مامو ٻاهر ٻوڙو هن سمجهيو لسي. هو ڊائريڪٽ ويو مولو وٺي آيو. مولو پٺاڻ سنڌي سمجهي نه ۽ نه ڪهڙي خبر ته هي لوسي ڇا آهي. هن مڻي آذان ڏئي رکي هيڏو لوسي. ڪٿي لوسي ڪٿي لوسي. قسمت هن ئي تو هن ئي ڪٽي ماريو توسان ٻيو ايندو ڪير ڪونه اٿئي. سرچو به حق تي يار ٿي به مون سان بيواجبي يار واجبي ٿي ويو ڇا ڪريان. بس ڪر ڙي بس سچ سچار سريلو آئون آهيان يا تون آهين. ڇو هن غريب ڪجاڙي کي هن کي لوسيء کي اچي کنيو هنو آ. ڳالهه ڪا سراري ٻڌاء نه. من سراري ڳالهه اتي رکيس اڄ آئون اوهان جو عقل چيڪ ڪندس من عقل چيڪ ڪندس من درياء کي جي باهه لڳي ته مشيون ڪيڏي وڃن مشيون. اها سوالي ڳالهه آهي وڻ تي چڙهي وينديون. الله وڻ تي چڙهي وينديون. ڀلا مڙس آهن ڪو ميون وڻ تي چڙهنديون. واهه ڙي لوسي واه واه تنهنجا عقل واه. اڙي ايڏو خوش نه ٿي چنڊا ايڏو خوش نه ٿي. اڙي درياء کي باهه لڳندي ڪيئن؟ واه ڙي عقل ويرو واه. جڏهن توکي خبر هئي درياء ۾ باهه لڳندي ڪونه پوء ڳالهه ڇا لاء ڪئي آ؟ ماٺ ڪر ڙي مٺڙا، سريلو آئون آهيان يا تون آهين؟ سريلو ته تون آهين پر ڳالهه سراري ڪانه هئي. هاڻي بس هاڻي بس جبل مٿان جوڙو. بس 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 ڪچو متان ڪر ڪچو متان ڪر. ڪونه ٿو ڳالهايان مون چيو ته جبل مٿان جوڙو. ڪڍو هن مچ مان ٽوڙو هاڻي ڇٽي ڪريو هن ڇٽي. هل هل لڇڻا پاڻ پاڻ. هلو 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 ننڊ به ڪرڻي نه ننڊ. اڙي سنگت جي هلو. هلو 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 سڀ هلو هلو هلو. اڙي وڏيرا واڱڻ اڙي وڏيرا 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 واڱڻ سنگت جو خير. بابا سرچو سچار سچار ماڻهو آ ڇا ماڻهو آ؟ ها هي ته آهي سچار ماڻهو. سچار ماڻهو اڄ پاڻ کي ڇا سچ ٻڌائيندو ڇا ٻڌائيندو؟ سچ ٻڌائيندو. سچ ٻڌائيندو. بلڪل وڏيرا. سرچو سچار آ آئون ڀلا ڪيئن ٿو لڳان ڇا ٿو لڳان ڪيئن ٿو لڳان؟ هن آئون ٻڌائين. ٻڌا تون سچو ماڻهو آهين. هن آئون ڳالهه ڪندو سچي. پوء من غصو متان ڪجانء. نه غصو ته ڪونه ڪندو. بابا غصو اسان کي اچي ئي ڪونه. الا من توڏا هي شانپر وارا لاهي ڇڏي نه ماڳهين ڇوڪري لڳي يا کدڙو. ڪٽ ڪندار ڪٽ ڪٽ هل ڙي سچا هل. اي ولو واندا ٻيو خير خوشيان ها دعا لڳي ٻيو خير عظيم ٻيو يار تنهنجو آواز ڇا ٿيو اڳي جهڙو آواز صحيح هوندو هو هاڻي وڏو ٿي ويو الائي ڇا. يار سيء لاهه ڪڍي ڇڏ نه پڇ ته صحيح آ. اڇا سيء جي ڪري مون چيو الائي وڏو ٿي ويو تنهنجي ڪري ڪيئن. ڏي خبر ولو واندا ڪٿي پيو هلي نظر ئي ڪونه ٿو اچي يار هت وڏا مزا لڳا پيا آهن ڳجهارتيون آکاڙيون. مچ ڪچهريون وڏا مزا لڳا پيا تون آئين الائي ڪهڙي جهان ۾ يار. ولو واندو واندو ئي ڪونهي ڪيئن واپاريندو. اڇا. اوهين آهيو واندا آئون واندو ئي ڪونهي اوهين سدائين پيا رلو. ان جو مطلب آهي ته تو وٽ پئسا هوندا لازمي. ها آهن. اسين واندا پيا گهمون کيسا خالي يار نسوار لا پئسا ڪونهن. بس هل ته وٺي ڏيان هل هل. وڃ ڪڏهن وين لوسي ولسين گڏ. ڏيو خبر ڪڏهن ويا آهيو؟ ڪيڏانهن به وڃ تنهنجو ڪم آ. ها بس هلان ٿو. هل هل. سچو تون هڪ. آئون دڪان به هلائيندو معنيٰ آئون دڪان به هلائيندو آهيان معنيٰ سيٺ راشن وٺڻ دڪان هلائڻو پيو نه سچو سچار جاٿي ڪاٿي تيار ها ڀلو ڀلو. ڏي خبر تنهنجي گلي کي ڇا ٿيو معنيٰ ڏيڏر کاڌا اٿئي يا ڪنهن گهٽو ڏنو اٿئي معنيٰ مسئلو آهي. يار رات سيء ڌاٻي ڇڏيو. صبح مان اچ آواز ئي ويلو. ها ڏيو خبر کپي ڇا ٿو. اولو وٺ نسوار. هڪڙي نسوار ڏي. اها نه جيڪي لالا نسوار هڻندو اها نسوار ڏي. اڙي معنيٰ اسان سنڌي ماڻهو لالا ئي نسوار پٺاڻي اسان کپايون ئي ڪونه معنيٰ هي آهي کپي ته ڏيون معنيٰ هي سائي. بس بس اها مون کي ڪونه کپي اڳ ۾ به چڪر ڏنئي مان کي. نسوار ته ڪونه وٺو پوء ٻيو ڇا کپي معنيٰ ٻيو ڇا کپي. بس ٻيو ڪجهه به نه کپي جيڪي پنجرا ڀتا. اي گهوڙا معنيٰ ٽي مڙس آيا آهيو مون سمجهيو ڪا وڏي خريداري ڪندا پر هاڻ ته ٽڪي جي شيء به ڪانه ورتي هلو هلو نه دماغ خراب پيو ڪري هلو چنڊا چنڊا اڙي اڙي لوسي اڙي هيڏا هيڏا لوسي اڙي هيڏا هيڏا وري ڇا ٿيو؟ اڙي يار مون چيو ته سانجهه ڪچهريء تي ايندا. ڏسو ٿا ٽيم مليو ته اينداسين ها ها بلڪل يار ڇا ٿيو الا جلدي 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 اڙي يار هڪڙي مان ڇا ٽي ڄڻا آهيون ٽي مڙس آهيون يار اهي مڙس يار سنگت يار اهي ته ڪم خراب خدا خدا اڙي سوارا ڇا لا پڇا خير طبيعت صحيح ڀلا ڪيڏانهن نڪتو آهين؟ دڪان تان جان گٽڪو وٽڪو وٺان. اڇا گٽڪو گٽڪو ختم ڪيو معنيٰ گٽڪو. ها. ڏي خبر لوسي تو نڙيا ڇا ٿيو رات ته صحيح. يار مسئلو اهو رات سيء دٻي ڇڏيو. اڇا. هو. معنيٰ وڏا لڳي ويا. هو. ڏي خبر ڪيڏانهن آيو آهين؟ يار اسين وياسين دڪان تي. اڇا. هو لالا جي نسوار وٺڻ وياسين. ملي. پر هن نڀاڳي لالا جي نسوار رکي ئي ڪونه. چلو پوء آئون تڪڙو آڃان گٽڪو وٽڪو وٺان. چل. ڪمدار ڪرڙ. جي سائين. بابا مون کي منهنجي ڦڻي کڻيان. ڇا کڻيان؟ ڦڻي کڻي اچان. ڦڻي کڻيان. هل سائين. هيء اٿئي ڦڻي. اڙي هيء نه هيء منهنجي واري ۾ پوندي ڪونه هوء. اي ٻي ڦڻي. سائين هي وٺ، هيء ڦڻي، هي ته برش سنئون سڌو برش. اڙي چريا، اميرن وٽ ههڙيون ڦڻيون هونديون آهن، ڇا هونديون آهن؟ ههڙيون ڦڻيون ٿي؟ ها، ههڙيون ڦڻيون هونديون آهن، هونء خبر ڪيئن پوندي امير آ. اڇا.